أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بۈگۈنكى دەرسىمىزنىڭكى ئۈچىنچى قىسمى ئەت-تەبلىغ، بۇنىڭدىن ئىبارەت. مۇشۇنىڭ دەرسىمىز، بۈگۈنكى دەرسىمىز ئاياغلىشىدۇ، ئىنشائاللا. من الصفات الواجبة للرسل عليهم السلام التبليغ. بۇ پەيغەمبەر ئەلەيھىمۇسسالامغا ۋاجىپ بولغان سۈپەتلەرنىڭ قاتارىدىندۇر تەبلىغ قىلىش. ئەھكامۇ شەرئىنىچۇ يەتكۈزۈش، تەبلىغ دېگەن يەتكۈزۈش. بۇ ھەممىسى من الصفات الواجبة، جار مەجرۇر خەبىرى مۇقەددەم بولغان بولۇپ، ئەت-تەبلىغۇ مۇبتىدائى مۇئەخخەر. ئۇ پەيغەمبەرلەرگە ئەلەيھىمۇسسالام ۋاجىپ بولغان سۈپەتلەرنىڭ قاتارىدىندۇر تەبلىغ. التبليغ هو إخبار الناس بالوحي الذي أنزل على الرسول وأمر بتوصيله للناس. بۇ تەبلىغ دېگەن نېمە دېسە، تەبلىغ دېگەن ۋەھىي يول ئارقىلىق پەيغەمبەرلەرگە چۈشۈرۈلگەن ۋەھىي بىلەن ئىنسانلارغا خەۋەر قىلىش. ھەرگىز ئۆزىلا ئەمەس. پەيغەمبەرلەرگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپىدىن چۈشۈرۈلگەن ۋەھىي بىلەن ئىنسانلارغا خەۋەر قىلىش. بۇنىڭ ئۆزى تەبلىغ، يەتكۈزۈش، مەسىلەن. ۋە ئۇ ۋەھىينىچۇ ئىنسانلارغا يەتكۈزۈشكە بۇيرۇلۇش. پەيغەمبەرلەرگە چۈشۈرگەن ۋەھىي بىلەن خەۋەر قىلىش ۋە ئۇ ۋە بۇيرۇلغان، ۋە ئۇمىرە، ئۇنزىلەغا، ئۇ ۋەھىينى يەتكۈزۈشكە بۇيرۇلغانتى. مۇشۇنىڭ بىلەن ئىنسانلارغا خەۋەر قىلىش دەيدۇ. والغاية من إرسال الرسل هداية الناس فهم واسطة بين الخالق والخلق، فمهمتهم تلقي الوحي وإيصاله للناس. ھەم بۇ پەيغەمبەرلەر ئەۋەتىشتىن بولغان نىشان، ھەدەپ نېمە دېگەندە، ئىنسانلارنى توغرا يولغا، ھەققە باشلاش دەيدۇ. ئۇ پەيغەمبەرلەر، فهم واسطة. ئۇ پەيغەمبەرلەر ئۇنداق بولغاندىكىن، ياراتقۇچى بىلەن ۋە باشقا يارىتىلغۇچى ئارىلىقتىكى بىر كۆۋرۈكلۈك رول ئوينىغۇچى بىر ئەلچىلىك ۋەزىپىسىنى ئادا قىلغۇچىدۇر. ئەلچىلىك ۋەزىپىسىنى ئادا قىلىدىغان بىر نېمىلەر، نۇر، ھىدايەت چىراغلىرى بۇلار. فهم واسطة، پەيغەمبەرلەر ۋاسىتە بولغۇچىدۇر، ياراتقۇچى بىلەن يارىتىلغۇچى ئارىسىدا. ئۇلارنىڭ ۋەزىپىسى نېمە دېسە، ۋەھىينى قوبۇل قىلىش، جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق كەلگەن ۋەھىينى تاپشۇرۇپ ئېلىش ۋە ئاش ۋەھىينىڭ ئۆزىنى ئىنسانلارغا ئۇلاشتۇرۇش، يەتكۈزۈش دەيدۇ. والدليل على وجوب التبليغ إن الرسل عليهم السلام لو كتموا شيئا مما أمروا بتبليغه للخلق لكنا مأمورين بكتمان العلم، لأن الله تعالى أمرنا بالاقتداء بهم، وكاتم العلم ملعون، والعياذ بالله، بدليل قوله سبحانه: إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون. ھەقىقەتەن پەيغەمبەرلەر ئەگەر ئېنى مەخلۇقاتلار ئۈچۈن يەتكۈزۈشكە بۇيرۇلغان نەرسىنىڭ ئۆزىدىن بىردە-بىر نەرسىنى يوشۇرۇن يەتكۈزمەي يوشۇرۇپ قېلىپ قالسا ئىدى، ئەگەر ئۇلار يوشۇرمايدۇ. ئەگەر مۇشۇنداق يوشۇرۇپ قېلىپ قالسا، ئەلۋەتتەچۇ، ئىلىمنىچۇ، لەكۇننا مەئمۇرىنە بىكىتمانىل ئىلم. ئەلۋەتتە بىز پەيغەمبەرلەرنىڭ ئەگەشكۈچىلىرى بولغان، ۋارىسلىرى بولغان بىز، ياكى بىز ئەگەشكۈچىلىرىمۇ ھەم ئىلىمنى يوشۇرۇشقا بۇيرۇلغان بولاتتۇق. دېمەك، ئىلىمنى يوشۇرغىلى بولمايدۇ، بىلگەننى بىلدۈرۈش كېرەك. ئۇلار ئەگەر شۇنداق قىلسا، بىردە بىر ئىلىمدىن ئىبارەت مەخلۇقاتلارغا يەتكۈزۈشتىن ئىبارەت، يەتكۈزۈشكە بۇيرۇلغان نەرسىدىن ئىبارەت بىردە بىر نەرسىنى ئۇلار مەخپىي قىلىپ قېلىپ قالسا، يەتكۈزمەي قېلىپ قالسا، سىر تۇتۇپ قېلىپ قالسا، ئەلۋەتتىچۇ، بىزمۇ ئۇلارنىڭ ئەگەشكۈچىلىرى، ۋارىسلىرى بولغاندىكىن، بىز بۇ ئىلىمنىچۇ مەخپىي تۇتۇشقا بىزمۇ بۇيرۇلغان بولۇپ قالغان بولاتتۇق. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى پەيغەمبەرلەرگىچۇ ئەگىشىشكە بۇيرۇغان بولغاچ، ئىلىمنى مەخپىي قىلىش، ئىلىمنى باشقىلارغا نەشر قىلماي، بىلگەننى بىلدۈرمەسلىك، بۇ لەنەتگەرلىكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قەۋلىنىڭ دەلىلى بىلەن. نېمە دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا؟ ھەقىقەتەن بەييىنات ۋە ھىدايەتتىن ئىبارەت بىز چۈشۈرگەن نەرسىنىڭ ئۆزىنى مەخپىي تۇتۇۋالغانلار، ئۇنى دېيىشكە بۇيرۇلغان بولسىمۇ دېمىگەنلەر، بۇ ھەقىقەتنى ئىزھار قىلمىغانلار. بىز ئۇنى نېمىدە، بۇ كىتابتا ئىنسانلار ئۈچۈن بايان قىلغاندىن كېيىن، بۇنى ئەمدى باشقىلارغا بايان قىلماي، نەشر قىلمىغانلار، ئاشۇلارنىڭ ئۆزىگىنەك ئاللا لەنەت قىلىدۇ. ۋە پۈتۈن لەنەت قىلغۇچىلار، مالائىكىلەر، پەيغەمبەرلەر، ئەھلى مۇسۇلمانلار، لائىنۇن، بۇنىڭ كىملا بولسا بولسۇن، لەنەت قىلىشقا لايىق بولغانلارنىڭ ھەر قاندىقىچۇ ھەم لەنەت قىلىدۇ دەيدۇ. ئاللا بىلەن بىر سەپتە تۇرۇپ، ئۇنىڭغا مالائىكىلەر، جىبرىللار، خاس مالائىكىلەردىنمۇ خاس پەرىشتىلەر، مەسىلەن، جىبرىل ئەلەيھىسسالام ۋە باشقا پەيغەمبەر، نېمىلەر، باشقا مەلەكلەر ۋە پەيغەمبەرلەر ۋە بارلىق مۆمىنلەرمۇ لەنەت قىلىدۇ دەيدۇ. ۋەلئىيازۇبىللا، بۇ ئەمدى بىر ئېغىر بىر خاتالىقكەندە، بىلگەننى بىلدۈرمەسلىك، نەشر قىلىشقا تېگىشلىك بولغان بۇ ھەقىقەتنى نەشر قىلماسلىق، ۋەلئىيازۇبىللا. ولو كتموا شيئا مما أمروا بتبليغه لخانوا الأمانة وخيانتهم محالة، كما أنهم لو كتموا لأضاعوا المهمة التي جاءوا من أجلها. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته. ئەگەر ئۇ پەيغەمبەرلەر ئېنى يەتكۈزۈشكە بۇيرۇلغان نەرسىنىڭ قاتارىدىن كىچىككىنە بىر نەرسىنى يوشۇرۇپ قېلىپ قالسىدى، ئەلۋەتتە قانداق بولاتتى؟ بۇ چوڭ بىر ئامانەتكە خىلاپلىق قىلىپ، خىيانەت قىلغان بولاتتى. ئۇلارنىڭ بۇ خىيانەت قىلىپ قېلىشى مۇھالدۇر، قەتئىي يۈز بېرىشى مۇمكىن ئەمەس. قانداقكى چوقۇم ئەگەر بۇلار بۇ ئامانەتنى مۇنداق يوشۇرۇپ قېلىپ قالسا، ئېنىڭ جەھىتىدىن كەلگەن بۇ مۇھىم ۋەزىپىنىچۇ زايە قىلىۋاتقان بولاتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەندە، يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته. ھەي پەيغەمبەر، ساڭا نازىل قىلىنغان، سېنىڭ رەببىڭ تەرىپىدىن ساڭا نازىل قىلغان بۇ ئەھكام شەرئىينىچۇ يەتكۈز. ئەگەر ئۇنداق قىلمىساڭ، يەنى ئۇنى ئۆزەڭ قىلىپ، ئەمەلىي جاۋارىھ ئەفئاللىرىڭنىڭ قىل ھەم. يەتكۈزۈش كۇپايە ئەمەس، ھەم يەتكۈزۈپ، ھەم ئۆزەڭ قىل شۇنى. ئەگەر ئۇنى يەتكۈزۈپ قويۇپ، ئەگەر سەن ئۇنى قىلمىساڭ، ئۆزەڭ قىلمىساڭ، فما بلغت، گەرچە ئۇنى يەتكۈزسەڭمۇ، سەن قىلمىغان بىلەن باراۋەر. بۇنى ئۇ پەيغەمبەرلىك رىسالەتنىچۇ ئادا قىلمىغان بولدۇڭ، دېدى. دېمەك، بۇنىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپتىنچۇ چۈشۈرۈلگەن نەرسىنىڭ ئۆزىنى يەتكۈزۈشكە بۇيرۇلدى. ھەرگىز بۇنىڭدىن كىتمان دېگەن گەپ، يەنى ئۇنى سىر قالدۇرۇش، ئۇنى يەتكۈزمەسلىك، مەخپىي ساقلاپ قېلىش، بۇ ئۇلار ئۈچۈن مۇھال، ئۇلار ھەققىدە. ولو جاز عليهم كتمان شيء لكتم سيدهم الأعظم صلى الله عليه وسلم آيات العتاب الخاصة به التي منها قوله تعالى: ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض. وقوله تعالى: عفا الله عنك لم أذنت لهم. وقوله تعالى: وإذ تقول للذي أنعم الله عليه وأنعمت عليه أمسك عليك زوجك واتق الله وتخفي في نفسك ما الله مبديه وتخشى الناس والله أحق أن تخشاه. فتبليغ هذا العتاب دليل على الأمانة وعدم الكتمان، إذ لو كتم شيئا لكتم هذا العتاب. خوش. ئەگەر قانداق بولسا، ولو جاز عليهم، ئەگەر ئۇ پەيغەمبەرلەر ھەققىدىچۇ، كتمان شيء، كىچىككىنە بىر نەرسىنى دېمەي قېلىپ قېلىش تۇرسا بولسا، ھەتتا ئەلەلئەقەل خالادا ئولتۇرغان چاغدىمۇ قانداق ئولتۇرىمىز؟ قايسى قەدىمىمىزنى باشتا باسىمىز كىرگەن چاغدا، يەنى قايسى قەدەمدىن بۇرۇن كىرىمىز، چىققان چاغدا قايسى قەدەمدىن چىقىمىز؟ شۇنچە نەرسىمۇ قالمىغاندا، مەسىلەن، ھەممىنى دەۋەتكەن. كىچىككىنە بىر نەرسىنى دېمەسلىكنىڭ ئۆزى دۇرۇس بولغان بولسىچۇ، ئەلبەتتە يوشۇرۇپ قېلىپ قالغان بولاتتى. ئۇ پەيغەمبەرلەرنىڭكى ئەڭ ئەپەندىسى، ئەڭ خوجىسى، سەردارسى بولغان، ئەڭ پەيغەمبەرلەرنىڭ كاتتىسى بولغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ نېمىنى، بۇ ئىتاب ئايەتنى، كايىش، پەيغەمبەر ھەققىدە كايىغان نەچچە بار. ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم ھەققىدە، مەسىلەن، بەدرنىڭكى ئەسىرلىرى ھەققىدە، ۋە ئۇنىڭدىن باشقا، ئۇ بىنت زەينەپ جەھش ھەققىدە، مەسىلەن، بەزى ئىتابلار بار. ئاشۇنىڭ ئۆزىنى ئەلبەتتىچۇ سىرتىپ قالغان بولاتتى. كى بۇ ئىتاب بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس بىر ئىتابتى. خاس بولغاندىكىن ئۇنىڭغىچۇ، ئۇنى خاس بولغاندىكىن باشقىلارغا دېيىشتىن بولمىغاندىكىن، باشقىلارغا دېيىش لازىم بولمىغاندىكىن، بۇ ھېلىقى شەرئىي بابدىن بولمىغاندىكىن، ئۆزى خاس ئىشلار بولغاندىكىن، بۇ ئەلۋەتتە ھەتتا شۇنچىلىك ئىشنىمۇ مەخپىي تۇتۇپ قالغان بولاتتى. مەسىلەن، ئۇ نېمىنىڭ قاتارىدىندۇر؟ ئۇ ئىتابنىڭ قاتارىدىندۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض. پەيغەمبەرلەر ئۈچۈنچۇ ئەسىر ئېلىش لايىق بولمىدى. ئەسىر ئالمىسا بولاتتى دېمەكچىدە. حتى يثخن، ھەتتا كۆپ-كۆپلەپ، ھەسسىلەپ بۇلارنىڭ بىر كاللىسىنى ئۇچۇرتۇپ، ماينا قىلىش كېرەك. زېمىندا ئۇلارنىڭ بىر شەنى شەۋكىتىنى، بىر ھەيۋىتىنى ئۇچۇرتۇۋېتىش كېرەك دېدى. ئەسىر ئالمىغان بولسا بولاتتى دېگەن ئوخشاش. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى، عفا الله عنك لم أذنت لهم. تەبۇك ئۇرۇشىدىمۇ ھېلىقى ئىزىن سورىغانلار بار-دە. ئۈچ، نېمە، ھەقىقىي مۆمىنلەردىن ئۈچى. سەئد ئىبن مۇرارە، نېمە، كەئب ئىبن ئۇمەييەمۇ، ئەشۇنداق بىر ئۈچ ساھابە بولغان. ئۇ ھەقىقەتەن ئۆزرىلىكتى. ئۇلار بارماي، ئۇلار ھەققىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە ئايەت نازىل قىلىپ، ئەڭ ئاخىرى 50 كۈن ئۆتكەن قەدەر ئۇلار شۇ مۇقاتەئە ئىچىدە تۇرغان بولىدۇ. 50 كۈن ئۆتكەندىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئۈچ ساھابە ھەققىدە، وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت الأرض بما رحبت دېگەن بۇ ئايەت بار. بۇ ئايەت نازىل بولۇپ، ئۇلار بىر ئاقلىنىپ، پاكلىنىپ، قايتىدىن قولى پۇت-قولى يېشىلىپ، شۇ ساھابە كىرامنىڭ جەمئىيىتىگە، جامائەسىگە قوشۇلۇپ قالالايدۇ. ئېنىڭدىن باشقا 80گە يېقىن بۇ مۇناپىقلار يالغاندىن ئۆزرە ئېيتىپ قويۇپ قالىدۇ. ئەمما شۇنىڭغا بىز ئاشۇ ئۇرۇشقا بارمىساق دېگەن يەردە، بارمىساڭلار بارماڭلار، ئۆزرەڭ چوقۇم مۇشۇنداق بولغان بولسا دېمەك، رۇخسەت قىلغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. نېمە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا؟ باشتا، باشتىكى عفا الله عنك دەپ بىر قاتار رەسۇللارنى تىنچلاندۇرۇۋېتىپ، ئاللا سەندىن بوپتۇ قىلىۋەتتى. لم أذنت لهم، سەن ئۇلارغا بەرگەن رۇخسەتكە قارىتا بوپتۇ قىلىۋەتتى دەپ. ھەرگىز بۇنى لم أذنت لهم عفا الله عنك دېمىدى-دە، ئەۋۋەل بىر تىنچلاندۇرۇۋېتىپ، ئەنكىن دېدى. مانا مۇشۇنىڭ ئۆزىدىمۇ بىر خىل، بىر نەۋئى ئىتاب بار. بىر نەۋئى ئىتاب. ۋە يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، نېمە، زەينەپ بىن جەھش ھەققىدىكى ئاللا تائالانىڭ سۆزى. قايسى ئۇ دېگەندە، وإذ تقول للذي أنعم الله عليه وأنعمت عليه دېگەندەك مۇشۇ ئايەت تا ئاخىرىغا چىققۇچىلىك. ئۇنى ئۆتكەندە بىز بىر دېگەنتۇق بۇ ئايەتنى. فتبليغ هذا العتاب دليل على الأمانة وعدم الكتمان، إذ لو كتم شيئا لكتم هذا العتاب. بۇ ئىتاب، بۇ كايىشنىڭ ئۆزىنى يەتكۈزگەنلىك، ھەتتا مۇشۇ ئىتابنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكۈزدى. مۇشۇ ئېتاپنى يەتكۈزگەنلىك دەلىلدۇر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەقەدەر ئامانىتىغا بولغان دەلىل. ۋە نەقەدەر بۇ ئەھكامى شەرئىينىچۇ يوشۇرماسلىقنىڭ ئۆزىگە بولغان دەلىل. چۈنكى ئەگەر بىردە بىر نەرسىنى يوشۇرۇپ قالغان بولسا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلبەتتە مۇشۇ ئۆزىگە خاس بولغان مۇشۇ كايىش، مۇشۇ ئېتاپتىن بىردە بىرسىنى يوشۇرۇپ قالاتتى. ئەلۋەتتە، دېمەك، بۇنىمۇ يوشۇرمايمەن دەۋاتتى. نېمە دېگەن ئامانەت، نېمە دېگەن سىدىق. ئەڭ زىرۋىگە، ئەڭ چوققىغا چىققان بىر ئامانەتتە ئەمدى بۇ. ثم إن الله توعدهم على الكتمان وصدقهم وأيدهم بالمعجزات ولو كتموا شيئا لفضحهم ولسلب منهم تأييده لهم. وبذلك ثبت أنهم بلغوا ولم يكتموا. ئانىڭدىن كېيىن ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغىچۇ كىتمانغا قارىتا نېمە قىلدى؟ ئالاھىدە بىر قورقۇتتى. نېمە دەپ، مەسىلەن، لقد تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين دېگەندەك، مەسىلەن. بۇ كىتمانغا قارىتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالاھىدە قانداق قىلدى؟ ۋەئىد قىلدى. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ پەيغەمبەرلەرنى ھەم تەستىق قىلدى. ئەگەردە بىردە بىر كىتمان يۈز بېرىپ قالغان بولسىدى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قاراپ بىلىپ تۇرۇپ، ئۇ كىتمانلىقنى ھەرگىز تەستىق قىلمىغان، تەستىق قىلمايدۇ. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى ھەم مۆجىزاتلار بىلەن قوللىدى. ئەگەر كىتمان يۈز بېرىپ قېلىپ قالسا، بۇلاردىن بىر يەتكۈزگۈسى لايىق ئىشلارنى يەتكۈزمىگەن بولسا، دېيىشكە تېگىشلىك، تەبلىغ قىلىشقا تېگىشلىك ئىشلاردىن بىرسىنىچۇ، يەتكۈزۈشكە تېگىشلىك ئىشلاردىن بىر نەرسىنى مەخپىي قىلىپ ساقلاپ قالسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ مۆجىزالارنى قوللىمىغان بولاتتى. ئەمما مۆجىزاتلارنى قوللىدى. ئاشۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلغان، ئەتكەن، تۇغقان، ھاياتى، بۇ ھەممىسى، دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەنھەجى ئىلاھىيغا ئۇيغۇن كەلدى دېمەكچى دەيدۇ. ئەگەر بۇلار بىردە بىر نەرسىنى بۇ پەيغەمبەرلەر يوشۇرۇپ قېلىپ قالغان بولسىدى، لفضحهم، ئەلۋەتتە رەسۋا قىلاتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى. ئۇلاردىن ئۆزىنىڭچۇ قوللاپ قۇۋۋەتلىشىنىچۇ تارتىۋالغان بولاتتى. ولسلب منهم تأييده لهم. مۇشۇنىڭ بىلەن سابىت بولدىكى، چوقۇم ئۇلار ھەقىقەتەن پۈتۈن يەتكۈزۈشكە تېگىشلىك ئەھكامى شەرئىينىڭكى ئەدنا، ئەڭ ئەقەللىي بىر نەرسىنى يەتكۈزدى، ھېچ بىر نەرسىنىچۇ يوشۇرۇپ قالمىدى دېگەن سابىت بولدى. ما يستحيل على الرسل. عرفت فيما سبق أنه يجب للأنبياء والرسل إجمالا كل كمال بشري، ويجب لهم تفصيلا أربع صفات هي الأمانة، أي العصمة، والصدق، والفطانة، والتبليغ. وإذا وجب لهم كل كمال بشري استحال في حقهم كل نقص بشري. وإذا وجبت لهم الصفات الأربعة استحال عليهم ضدها، فضد الأمانة الخيانة، وضد الصدق الكذب، وضد الفطانة البلادة والغفلة، وضد التبليغ الكتمان لشيء مما أمروا بتبليغه. پەيغەمبەرلەرگە مۇھال بولغان نەرسە نېمە دېگەندە، يۇقىرىدا سەن تونۇغاندەك، ئەنبىيا ۋە رۇسۇللارغىچۇ پەيغەمبەرلەرگە ۋاجىپ بولغان نەرسە ئىجمالىي تەرىقىدە ھەر قانداق كل كمال بشري. ھەر قانداقچۇ مۇكەممەللىكى ئىنسانىيەتكە ئائىت بولغان مۇكەممەللىكنىڭ ھەممىسى پەيغەمبەرلەرگە مەنسۇپ ياكى پەيغەمبەرلەر ئۈچۈنچۇ ۋاجىپ دەيدۇ. ۋە ۋاجىپ بولىدۇ پەيغەمبەرلەر ئۈچۈن ھەم تەپسىلىي، روشەن ھالدا بۇ تۆت سۈپەت، نورمال ئىنسانلاردا كەمدىن كەم تېپىلىدىغان، مۇنىڭغا ئوخشاش بۇ تۆت سۈپەت بولۇش ۋاجىپ. بىرىنچىسى قايسى؟ ئامانەت، يەنى ئىسمەت. يەنى ساق قوغدىلىش. بۇنىڭكى ئەكسىدىن قوغدىلىش، ئامانەتنىڭ ئەكسى، زىددىدىن قوغدىلىپ قېلىش. ئاللا ئۆزىنىڭ ئۆز نېمىسى بىلەن، ئۆزىنىڭ ئىلاھىي مەرھەمىتى بىلەن بۇنى قوغداپ قېلىش. والله يعصمك من الناس دېگەندەك. ئامانەت، ئامانەت بولسا ئىسمەتتۇر. ۋە سىدقىدۇر. راستچىللىق. فاتانەت، زېرەكلىك. والتبليغ، يەنى بۇيرۇلغان شەرىئەتنىڭ نەرسىلىرىنى مانا شۇ يەتكۈزۈش. قاچان ۋاجىپ بولغان بولسا ئۇلارغا، بۇ ئىنسانىيەتكە ئالاقىدار بولغان بۇ مۇكەممەللىكنىڭ ھەر قاندىقى ۋاجىپ بولسا، ئۇلار ھەققىدە ھەر قانداق ئىنسانىيەتكە ئائىت كەمچىللىكنىڭ ھەر قاندىقى مۇھال بولىدۇ. قاچان ئۇلارغا بۇ خىل تۆت سۈپەت، بۇ خىلدىكى تۆت سۈپەت ۋاجىپ بولغان بولسا، ئۇلارغا تۆت سۈپەتنىڭ قارشىسى ھەم مۇھال بولىدۇ. مەسىلەن، ئامانەتنىڭ قارشىسى خىيانەت، ۋەلئىيازۇبىللا، بۇ مۇھال. راستچىللىقنىڭ قارشىسى يالغانلىق، بۇ مۇھال. ئۇششاقلىقنىڭكى قارشىسى گالۋاڭلىق ۋە دۆتلۈك ۋە مۇغەپپەللىك، بۇ مۇھال. تەبلىغنىڭ قارشىسى بىردە بىر ئىنىت يەتكۈزۈشكە بۇيرۇلغان نەرسىدىن ئىبارەت كىچىككىنە بىر نەرسىنىڭ ئۆزىمۇ يوشۇرۇپ قېلىش، دېمەسلىك، يەتكۈزمەسلىك، بۇنىڭ ئۆزى مۇھال دەيدۇ. بۇ خىل، بۇ تۆت خىل سۈپەت ۋاجىپ بولغان بولسا، يەنە بۇ پەيغەمبەرگە مۇشۇ تۆت سۈپەتنىڭ زىددى ھەم ئەلبەتتە مۇھال، مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. فالأنبياء والرسل يستحيل عليهم كل نقص يؤدي إلى خستهم ونفرة الناس عنهم وتعطيل رسالتهم، إذ إنهم لو اتصفوا بشيء من ذلك لانفض الناس من حولهم، فيفوت الغرض الأسمى من الرسالة، وتضيع حكمة الاصطفاء والاختيار. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ئۇلارغىچۇ، ئۇلارنىڭ چاكىنىلىقىغا، ئورنىنىڭ، ماقامىنىڭ ناھايىتى تۆۋەنلەپ كېتىشىگە ۋە ئۇ پەيغەمبەرلەردىنچۇ ئىنسانلارنىڭ قېچىپ يىرگىنىشىگە ئاپىرىدىغان ھەر قانداق كەمچىللىك، ھەر قانداقچۇ نۇقسان بۇ ماھال بولىدۇ. ۋە ئۇلارنىڭ بۇ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنىچۇ نېمە قىلىدىغان، بۇزۇق، بۇنى بىكار قىلىۋېتىدىغان، تەئتىل رىسالەت، ئۇلارنىڭ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنىچۇ بوشاش، نېمە قىلمىغان، ئىشقا ئاشۇرۇشقىچۇ توسالغۇلۇق قىلىدىغان، ئۇنى بىكارچى قىلىپ قويىدىغان، مۇنىڭغا ئوخشاش ھەر قانداق كەمچىلىك ئۇلار ھەققىدە ماھال بولىدۇ دەيدۇ. چۈنكى ئۇلار ئەگەر مۇشۇ نەرسىلەردىن بولغان بىردە بىر نەرسىدىن سۈپەتلەنسە، مەسىلەن، قايسى دېگەندە خىيانەت، ۋەلئىيازۇ بىللا، كىزب، بەلادە، غەپلە، كىتمان شەيدىن ئىبارەت بىردە بىر نەرسىلەر بىلەن سۈپەتلەنسىكى، ئۇلارنىڭ، مەسىلەن، ئورنىنىڭ ناھايىتى چاكىنىلىشىش، ئىنسانلارنىڭ چوڭ نەپرەتلىنىشىش، ئۇلارنىڭ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى ئىشقا ئاشۇرالماسلىقتىن ئىبارەت، مۇشۇنىڭ سەۋەب بولغان، مۇشۇنىڭ ئاپىرىدىغان، مۇشۇ نەرسىلەر بىلەن سەۋەب بولۇپ قالسا ئەگەردە، سۈپەتلىنىپ قېلىپ قالسا ئەگەردە، لەۋ دەپ كەپتۇ، شۇ بىلەن سۈپەتلەنمەيدۇ. ئەگەر مۇشۇنداق بولۇپ قېلىپ قالسا، ئەلبەتتە ئىنسانلارچۇ ئۇنىڭ ئەتراپىدىن قېچىپ كېتەتتى. شۇنىڭ بىلەن بۇ رىسالەت پەيغەمبەرلىكتىن ئىبارەت بۇ بۈيۈك، ئەڭ يۇقىرى مەقسەت قولدىن چىقىپ كەتكەن بولاتتى. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى تاللاپ ئىختىيار قىلىشتىن ئىبارەت بۇ ھېكمەت ئىلاھىي ھەم زايە بولۇپ كەتكەن بولاتتى، دەيدۇ. دېمەك، ئۇلاردا بۇنىڭغا ئوخشاش سۈپەت ئەسلا مەۋجۇت ئەمەس. بۇ، بەلكىم بۇ ئامانەت، سىدق، فاتانەت، تەبلىغ دېگەن سۈپەت بۇلاردا ۋاجىپ. بۇلارنىڭ قارشىسىكى، بۇلارنىڭكى ماقام، مەنسەپ، ئورنىنى كۈچەكلەشتۈرۈپ قويىدىغان، ئىنسانلارنى نەپرەتلەندۈرۈپ يىرگىندۈرىدىغان ۋە ئۆزىنىڭ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنىچۇ بىر باشقا ئاچقۇچقا توسقۇنلۇق قىلىپ قالىدىغان، توسقۇنلۇق بولغان. بۇ خىلدىكى ھەر قانداق نەقىس بۇ پەيغەمبەرلەرگىچۇ نېمە بولۇش؟ پەيغەمبەرلەرگە ماھال بولىدۇ، دەيدۇ. ئەگەر بۇلار بولۇپ قېلىپ قالغان بولسا، بۇ رىسالەتتىن ئىبارەت بۇ يۈكسەك، ئەڭ يۇقىرى مەقسەت قولدىن چىقىپ كېتىپ، ئىلاھىي ئىستىفا ۋە ئىختىيار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تاللىشىدىن ئىبارەت بۇ بۈيۈك ھېكمەت ۋە غايە زايە بولۇپ كەتكەن بولاتتى. دېمەك، پەيغەمبەرلەر ئۈچۈنچۇ بۇ خىل تۆت سۈپەت ۋاجىپ، ئامانەت، سىدق، فاتانەت، تەبلىغدىن ئىبارەت ۋە بۇنىڭ زىددى بولغان تۆت سۈپەت ۋەقەدە مۇھال دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە تۈگىگەن بولدى. مۇشۇ بىلەن كۇپايىلىمىز. ئىنشائاللا، ئالدىمىز دەرسىمىز ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.